مشق. را پیش رو، سین پیش سو، روسو، لام پیش لو، رسولو، سین پیش سو، دال پیش دو، سودو، سین پیش سو، سودوسو. فا پیش فو، قاف زیر قی، فوقی، دال زبر دا، فوقیدہ. قاف پیش قو، تا زیر تی، قوتی، لام زبر لا، قوتیلا. نون پیش نو، کاف زیر کی، نو کی، سین زبر سا، نو کی سا. کاف زبر کا، را پیش رو، کرو، میم زبر ما، کروما. عین پیش عو، لام زیر لی، عولی، میم زبر ما، عولیما. ہا پیش ہو، دال زیر دی، ہودی، یا زبر یا، ہودیا. ہجے، را پیش رو، پیش کو تھوڑا بھی نہ کھینچیں اور مجہول بھی نہ ہونے دیں. سین پیش سو، روسو، لام پیش لو، روسولو. ہجے، را پیش رو، صاد پیش سو، ہا پیش ہو، سوحو، فا پیش فو، سوحوفو. واو پیش وو، سین زیر سی، ووسی، عین زبر ع، وسیع. قاف پیش قو، دال زیر دی، قودی، را زبر را، قودیرا. نون پیش نو، صاد زیر سی، نوسی، را زبر را، نوسیرا. سوال